ٻئي پارٽ لاء ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ. دوستو خاصخيلي هن لغاري جو قدر ڪريو سڀئي سڄي انعام جو هن راشد خزانو وٺي اچي هن هٿ پئجي آ ڪراچي جو پهلوان گل دوستو خاصخيلي صدام ملا گل دوستا هوشيار ٿي ويا ڇڏ کٽياڻ کي انعام سان نوازيو. هاڻي اچي تمام بهترين چچ جان خان جو لغارين جو مک پهلوان ائين سمجهو لغارين جي عزت ۽ پهلوان جيئن لغاري ۽ پهلوان ديدار زماني اچن پهرين جوڙ جي ٽاپ جي جوڙي هيڏانهن پهلوان سڪندر بروهي ۽ پهلوان گلاب بلوچ هيڏانهن انعام ڏئي رهيا آهن راشد کٽياڻ کي دوست ۽ سجاد روڪڙ کي به انعام ڏئي رهيا آهن سجاد روڪڙ کي به انعام ڏئي واه ري گلاب بلوچ ڳوٺ وڃي نوابشاهه ۾ اسان جا سلام چئجي هيڏانهن انعام ڏي پهلوان گلاب بلوچ کي واه ري گلاب بلوچ واه هيڏانهن محترم جناب اسد خان پٺاڻ صاحب جو 500 روپيا بل ۽ لالا رحيم پٺاڻ ۽ پهلوان منٺار بگٽي تي اسين اسد خان جا بيحد بيحد ٿورائتا آهيون جو پهلوانن جي مٿان انعام رکيو لک ٿورا نوازشون. او هڪڙو منٽ او وڏن وارن وارا. ٿيندو جتن دا اپيل. هيڏانهن هٿ پئجي آ ڀلي جوڙي. هيڏانهن هٿ پئجي آ پهلوان صدام ملاح ۽ پهلوان علي شير چانڊيو ۽ هيڏانهن محترم جناب صديق خاصخيلي صاحب جو 500 روپيا بل آهي پهلوان امام بخش لغاري ۽ پهلوان بٽاٽي تي امام بخش لغاري ۽ واه واه هيڏانهن مون وٽ بل پهچي ويو سعيد خان لغاري جو 500 روپيا پهلوان جيئند لغاري ۽ پهلوان ديدار جمالي تي واه ري واه لغاري جاڳو لغاري. لڳ ڊرو لغاري 500 رپيا بل ٿيو پهلوان جين لغاري تي سعيد خان لغاري جو مقابلو سخت پهلوان صدام ملاح ۽ علي شير چانڊيو هيڙي صدام ملاح هيڙي علي شير چانڊيا هي ننڍڙان گابن مان ڏاند ٿيندا تمام بهترين جوڙي پهلوان علي شير چانڊيو ۽ پهلوان صدام ملاح بل ٿيو واه واه واه. اڙي صدام ملاح او صدام ملاح ائين نه ڪر بابا. ائين نه ڪر بابا الله اڪبر ٺپ ٻوڙي وڌئين. ته جيئند لغاري مڙ ٻڌو ته لغاري سڀ دوستن منهنجا ڪي غريبن ڪي ڪيئن سڀ منهنجا دوستن ڀائرن سڀنن کي گذارش آهي سڀ جو سڀ جيڪو سو انعام رکن هن پهلوان عنايت الله خاصخيلي ۽ پهلوان طالبان بروهي صدام ملاح کي انعام ڏيو صدام ملاح تمام بهترين ملهه ماري ڀائي سڪندر بروهي گلاب بلوچ کي انعام ڏيو هيڏانهن پهلوان جت کي انعام ڏيو. منهنجي مٺ جهلي سگهندين تون وڃ هيڏانهن پهلوان طالبان بروهي واه ري طالبان بروهي واه هاء ري طالبان بروهي تنهنجي مل. کي انعام ملندو صدام ملاح تمام بهترين پهلوان آهي صدام ملاح کي ضرور انعام سان نوازيو هيڏانهن 500 رپيا بل پهلوان جين لغاري تي سعيد خان لغاري جو ۽ هوڏانهن اسد الله خان جو پهلوان پهلوان لالا رحيم پٺاڻ تي هيڏانهن هٿ پئجي ويا پهلوان مجيد جت جاڳو جت. جتن تي به بل ٿيڻ گهرجي. مجيد جت بهت سينيئر پهلوان آهي. هوشو شيدي باقاعده سينيئر پهلوان آهن. پهلوان مجيد جت ۽ هوشو شيدي. واه واه هيڏانهن محترم جناب مشتاق ممبراڻي صاحب جا 500 روپيا بلن پهلوان جيئند لغاري تي ۽ 500 روپيا پهلوان خان بهادر شورو ۽ سوني چانڊيي تي. قسم خدا جو ڪو به ڪونه رکندا پر جت هيڏا سارا آهن جت ته بل رکن پهلوان سين تي جت تي مجيد جت بهترين پهلوان آهي محترم جناب يوسف جت جو 500 روپيا بل آهي شيخ جت يوسف شيخ جت جو 500 روپيا بل پهلوان جيئند لغاري ۽ پهلوان پهلوان ديدار جمالي تي واه واه اسان سڀني دوستن جا بل ٿورائتا آهيون جيڪا بل رکن پيا هيڏانهن پهلوان حيدر چانڊيو هاڻي بل ٿي ويو 2000 روپيا پهلوان جيئند لغاري ۽ پهلوان ديدار جمالي تي. واه واه هي 500 روپيا مون ڏي بل پهتو آهي امام بخش صديق خاصخيلي صاحب جو. جت تي پهلوان مجيد جت مونکي حيدر چانڊيو چيو ٿي هلي منهنجي ملو ڪرائي واه ري حيدر چانڊيو واه تنهنجي نوڙت تنهنجي عاجزي کي سلام صديق چارڻ کي انعام ڏيو واه ري صديق چارڻ واه. هاڻي بل ڪيئن آهي مونکي سمجهه ۾ ڪونهي مون ڏي. هرات ۾ مجيد جتو هوشي شيدي هي ملا کي کولي وسجا جتو شيدي سڌي چيو ته ٻائي ڦر توکي سڀ انعام ڏيندا ٻائي ڦر ادا مل جو چڙي جو توکي انعام ڏيو هن مل جو مجيد جتو هوشي شيدي هوشي شيدي ها سڌي کي چوڻ کي انعام ڏيو قدر ڪريو هوشيار مجيد هوشيار هوشي جمالي هاڻي 2000 بل ٿيو سنگڙي کان سنگڙي کان واه ملو ته وئي حيدر ڀائي چانڊيو هن محمد رئيس جونيئر. آ بسم الله جي نصيب هن هٿ ۾ جي آ مانن ڀائي جهولڻ هن مجيد جت کي انعام جو قدر ڪريو. تمام بهترين پهلوان هو منهنجي جتن سان گذارش جي 10 10 روپيا ڏيندا مجيد جت کي ته الائي ڪيترو انعام ٿي ويو. هيڏانهن صديق چارڻ آيو آهي صديق چارڻ کي انعام ڏي وڃ صديق ٻانهين ۾ توکي سڀئي انعام ڏي تون ٻانهين ۾ وڃ ته سهي انشاء الله چارڻ پير الائي سڀ توکي انعام ڏيندا. پهلوان حيدر چانڊيو ۽ پهلوان هن جو حريف صدام هڪڙو منٽ هوشيار مقابلو سخت پهلوان حيدر چانڊيو واه واه ۽ هن جو حريف مقابلو سخت هي پهلوان باقاعده ٽاپ جو پهلوان پهلوان حيدر چانڊيو باقاعده هميشه اتر واري پهلوانن سان مقابلا ڪئي واه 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 ري حيدر چانڊيا واه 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 حيدر چانڊيا واه واه واه. ۽ آئون محترم جناب اولا خان جو بيحد ٿورائتو آهيان اولا خان جو بيحد ٿورائتو آهيان جو سڀنن پهلوانن کي ۽ دوستن کي انعام سان نوازي رهيو آهي شاعر جمالي ڇا ٿو چئين. شڪور چڪور ٻنبڙو وڙهي شاعر جمالي سان پلو هيڏانهن حيدر چانڊيي کي انعام ڏيو تون وڃ انشاء الله حيدر چانڊيا تنهنجو سڀئي قدر ڪندا. بابا تون ڀلي ماري ڇڏ هو لٺ تي ڪونه پيو هلي وڃي مل وڙهيس مون کي ته ڪونه ڪيرائيندين آئون سولو ويٺو آهيان وڃ مل وڙهيس تاڙي لڳي هن جوڙي جي تاڙي لڳي هڪڙي زوردار پهلوان گلدستو خاصخيلي ۽ پهلوان ستام ملاح هاڻي ميدان تي موجود اهي تمام بهترين جوڙي پهلوان سونو چانڊيو پهلوان خان بهادر شوهو تمام بهترين جوڙي مقابلو انتهائي سخت هن تي 500 روپيا بل اهي. لڳل ملڪ. هن مل سو ماڳو مير جت. او سونا سونا هن خيالو چيو سنگرو ٺاهه. هن ماڳو مير جت واه جت کان ڌڪ نه. ڀڄي ڪران ته اچ نه ٻارن کي ڌڪ ڏنا ني خبر ڪونهي جي پئي ٿي. واه ري واه، واه ري خان بهادر شورو واه. هيڏانهن مان ناکن سان گذارش ڪندوس ته هيڏانهن اسان جو انائونسر ويٺو آهي انهن ڏانهن به انعام موڪليو ۽ ناکن کي اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا ۽ هن ميلي ۾ منهنجو پرين پيارو دوست موجود آهي ناکو حنيف جلباڻي صاحب تمام بهترين شخصيت جو مالڪ آهي ۽ ان سان گڏ گڏوگڏ محترم جناب ماما جيلاني. آئون ان کي ماما ئي چوندو هوس، نالو مون کي اچي ٿو پر ماما جيلاني، واه ري ماما جيلاني ۽ ان سان گڏوگڏ ننڍڙو ويٺو آهي منهنجو ننڍو ڀاء آهي مسرور جيلاني، سيد بادشاهن، پيرن، مولائنن کي عزتون ڏي، لکو ٿورا آئون انهن جي قدمن جي خاڪ آهيان. هيڏانهن مقابلو سخت، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان پنجابي، هاڻي خان پنجابي، مجيد جت کي انعام ڏيو. هاڻي مجيد جت جو مقابلو ٿيندو پهلوان صديق چارڻ سان، مقابلو سخت، واه ري خان پنجابي واه، واه ري غلام نبي شيدي واه. محترم جناب ناکو محمد اسحاق ڪلمتي ملاکڙي ۾ موجود اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا. واه اڙي غلام نبي شيدي واه بس غلام نبي او شيدي او شيدي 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 اوئي او غلام نبي شيدي او هينڊي ڪٽر وارا شيدي. بابا تون ڇڏ کڻي شيدي هاڻي غصو ڇڏ ڪاوڙ ڇڏ واه واه اڄ ڀلا مسلمان ٿي ڇڏ کڻي ڀلا توکي سڀئي منٿون پيا ڪن ائين نه ڪر. تاڙي لڳي شيدي جي واه ري واه شيدي ڇڏي ايون تاڙي لڳي چوندا آهن جن ڇڏي ڀوت ڇڏي پر غلام نبي شيدي. پيٺيا پهلوان ديدار جمالي ۽ پهلوان واه واه هيڏانهن ديدار جمالي ۽ پهلوان جيئند لغاري هيڏانهن هيڏانهن ارباب انور ڪير سڏ پيو ڪري پنجابي کي پنجابي او پنجابي توکي سڏ پيا ڪري انعام جي لاء تمام بهترين شخصيت جو مالڪ آهي ارباب انور ڪير صاحب جيڪو پنجابي کي انعام پيو ڏي پنجابي توکي به شل هجن اسان ۽ پرين چارئي اکيون چنڊ ۾ هيڏانهن ته پئجي آ پهلوان جيئند خان لغاري ۽ پهلوان ديدار جمالي واه واه. هيڏانهن دوست علي ملاح تمام بهترين پهلوان آهي، منهنجو پرين پيارو ڀاء آهي، منهنجو دوست آهي دوست علي ملاح ۽ باقاعده اسان هڪ ٻئي جا پلاند ڪيا آهنسين، اهو پلو ڏئي رهيو آهي پهلوان غلام نبي شيدي کي ته توکي چئلينج آهي ته مون سان مقابلو ڪر، ها جي 500 رپيا بل آهي، اولا خان پٺاڻ جو مقابلو سخت، پهلوان جيئن خان لغاري، پهلوان ديدار جمالي، واه واه هٿ پئجي ويا، ٻئي پهلوان هڪ ٻئي کي انگ اکرن جا مقابلا ڪري رهيا آهن، بلڪل باقاعده داء ڪري رهيا آهن، واه ري ديدار جمالي ٻچي پاسي، واه جيئن لغاري واه، بس جيئن بس هي تنهنجو ڳوٺ آهي. جيئن ته بس. واه جيئند لغاري واه. هيڏانهن جنهن به غلام نبي شيدي تي انعام رکيو آهي اهو مون کي انعام ڏي ۽ جيڪو انعام نه رکندو ان جو نالو هيڏانهن ارباب انور ڪير صاحب 500 رپيا بل ڏنو پهلوان غلام نبي شيدي کي هيڏانهن آئون توهان کي قسم ٿو ڏيان اوهان هيترا لغاري آهيو هتي هيء سمجهو هي صرف لغارين جي عزت ڪونهي هيء پوري ڇڇ جهان خان جي عزت آهي پهلوان جيئند لغاري پهلوان جيئند لغاري کي انعام سان نوازيو توکي سڀئي انعام ڏيندا انشاء الله جيئند لغاري. تو ڀلي مل ماريا. مشتاق ممبراڻي سائين اياز شاھ کي انعام موڪلي ڏنو باقي مون تي جنهن به بل رکيو اهو بل منهنجو مونکي ڏي. انتهائي مقابلو سخت. هيڏانهن پهلوان غلام نبي شيدي کي انعام ڏيو. مون کي ديدار اهي ملهه ڪرايا. هوشيار مقابلو سخت، پهلوان خان بهادر شورو ۽ پهلوان سونو چانڊيو. مقابلو انتهائي سخت، گوڏو کوڙيو اٿو پهلوان خان بهادر شورو ۽ سونو چانڊيو. سونو چانڊيو به سونو چانڊيو اهي. هي توهان جي شهر لاڏين جو اهي. تمام بهترين پهلوان اهي. سينيئر پهلوان اهي. الائي ٽيم ٿيو آهي ملهه کي الائي ٽيم ڏنو آهي. هن پهلوان پهلوان خان بهادر شورو پلاند ۾ ويٺو آهي. ڏسون ٿا مقابلو سخت، گهمائي وڌو پهلوان خان بهادر شورو گهمائي وڌو. واه واه گهمائي وڌو پهلوان خان بهادر سوري واه واه سوني چانڊيي کي سونو چانڊو بچي ويو متان جانٺو لڳو سوني چانڊيي جو ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو آهي پهلوان خان بهادر شورو. خان بهادر شورو به پهلوان آهي پهلوان سونو چانڊيو پهلوان آهي ٻئي پهلوان هڪ ٻئي کي جهوري جهٽي رهيا آهن ڏسون ٿا ڇا ٿو ٿئي مقابلو سخت مقابلو انتهائي سخت ڏسون ٿا ڇا ٿو ٿئي واه واه سوني چانڊيي جي اڃا تائين برتري آهي ڏسون ٿا ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت عوام جي دلين ۾ هلچل پيدا ڪرڻ واري جوڙي پهلوان سونو چانڊيو ۽ پهلوان خان بهادر شورو. آئون مشتاق ممراڻي صاحب جو بيحد ٿورائتو آهيان جيڪي ول کڻ پنهنجي ڀاء کي للي ۾ ويڙهي تيسين چئي نه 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 نه. واه ڙي خان بهادر شورو سوني چانڊيي کي خبر ئي ڪونه پئي. آئون قسم کڻي ٿو ڳالهه ڪريان الائي ڪيترو وزن آهي سوني چانڊيي جو آئون وڙهيو ويٺو آهيان. هيڏانهن پهلوان خان بهادر شوري کي گهوري گهوري انعام ڏئي رهيا آهن. هن کي انعام ڏيو خان بهادر شوري کي. هن هٿ ۾ يا راشن کٽياڻ بلوچ هن لاکي محمد سان ڪرمت جي مهرباني جنهن مون کي 500 روپيا انعام ڏني لاکي محمد سان ڪرمتي هن ملسو بلوچ کٽياڻ ملڪ هن شاعر جمالي کي انعام ڏيو خان محمد شورو کي انعام ڏيو شورو اڄ پيتو آهي شورو قدر ڪريو هيڏانهن هو ڪرايا هي ڪرايا بس کٽياڻ بس هٿ ۾ ڪبوتر راء بشيري. اچو ملتار خان راء بشيري هيڏا ڪبوتر خاص ڪري. هو به تو جهڙو ئي قابل جوڙيارا دوست نه پيو گهوري کٽائڻ کي نانء گهورو گهورو ٿا ڏين. هيڏا ملسو راء به شيدي ڪبوتر خاص ڪري ملڪ واه هي ملڻو آهي ڪبوتر خاص ڪري واه شيدي لاء ڪترا وار ڪريو شيدي لاء خاص ڪري ٽي نمبر جي هائي ليول جوڙي واه واه وري وارا به ڪري ڪبوتر خاص ڪري شيدي بچي ويو. ديدار هو هوشيار ڪبوتر خاص ڪري ۽ ڀلي راء شيدي ديدار جمالي ديدار جمالي. تون تمام ڀلي ملهه ماري اي پهلوان جيئند لغاري توکي دسيو ويو تمام ڀلي ملهه وڙهيو آهين تون تون به وڃي انعام وٺ توکي به انعام ڏيندو هيڏانهن ارباب انور ڪير صاحب سان منهنجي گذارش هي ته ديدار جمالي کي انعام سان نوازو. سو واڙ خان بهادر شيرا خان واڙ ڪبوتر وا هاڙ ڪبوتر واڙ ڪبوتر ڪبوتر خاصخيلي هيڏانهن سجاد لغاري عبدالله خان پٺاڻ. خاصخيلي کي انعام ڏيو. 10,000 رپيا هار انهن تي ۽ 1000 رپيا بل پهلوان سجاد لغاري ۽ پهلوان عبدالله خان تي. آئون مشتاق ممبراڻي صاحب جو بيحد ٿورائتو آهيان جنهن مون ڏانهن 200 رپيا انعام موڪليو. لک ٿورا، نوازشون، مولا سائين عزتن سان نوازي. هيڏانهن استاد حيدر چانڊيو الائي ڇا ٿو چوي. هيڏانهن مقابلو سخت پهلوان عبدالله خان ۽ پهلوان سجاد لغاري، علي شير چانڊيا. گذارش آهي ته هن کي به انعام سان نوازيو. هوشيار مقابلو سخت پهلوان سجاد لغاري ۽ پهلوان عبدالله خان پٺاڻ. واه ري عبدالله خان پٺاڻ. واه واه هيڏانهن اعظم خان منهنجو پرين پيارو دوست آهي جنهن 500 رپيا انعام ڏنو پهلوان غلام نبي شيدي کي. هيء ملهه گڏ هيء ملهه گڏ نه سجاد لغاري. ملهه گڏ هيڏا سينيئر پهلوان بيٺا آهن، تون چوين ٿو. باقاعده ملهون وڙهون ٿا پر هونء ڀائر آهيون، اسان جي ڪو ذاتي دشمني ڪونهي، اسين هي کيل آهي، کيل ملهه آهي، ان ڪري هيڏانهن اوٺو ۽ پهلوان چانڊيو، مقابلو سخت، واڙ چانڊيو باقاعده تڏهن اهو جوان آهي، پهلوان سونو چانڊيو، آئون ان جي اوطاق تي باقاعده ماني کائي آيو آهيان، رات رهي آيو آهيان، مولا سائين ڪروڙون عزتن سان نوازي، واڙ چانڊيا بس هيڏي تنهنجي چانڊيي جي تعريف پيو ڪريان، تون ڌڪ ڏيندين اڃا، وڃ هيڏانهن انعام ڏيو چانڊيي کي. واه واه چانڊيي کي انعام ڏيو. هيڏانهن پهلوان عبدالله خان پٺاڻ ۽ پهلوان سجاد لغاري ٻئي پهلوان باقاعده 2000 روپين جو هار هل پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي هل. واه اڙي سجاد لغاري آئون ئي باقي ڪهڙي پهلوان کي ائين چئي ڇڏيندو آهيان کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي اهو. اجرڪ جا تحفا 2000 روپين جو هار 1000 روپيا انعام يقين ڪريو اندران رڳو سڙندو هوندو. واه اڙي واه پهلوان عبدالله خان پٺاڻ. هاڻ عبدالله خان پٺاڻ. بابا هي چانڊيو آيو چوندو دادو ضلعي کان آيو آهيان مون کي انعام ڏيو پر ڳالهه ٻڌو هي ست اٺ ڏينهن اوهان کي ڪنهن انعام پئي ڏنو انهن پهلوان چانڊيي کي. هيڏانهن هيڏانهن حيدر چانڊيي پهتو چوندو آخري ڏينهن آهيون ڪو به ماڻهو اسان کي انعام سان نوازين پيا پر اڃا تائين منهنجي لاء ڪنهن به ڪونه سوچيو آهي پر مون ڏانهن انعام نه موڪليو ڪو مسئلو ڪونهي آئون چڙهيل آهيان الله پاڪ اوهان کي عزتون ڏي پر منهنجي لاء دعائون ضرور ڪجو توهان جون دعائون منهنجي مون کي انعام کان وڌيڪ آهن مولا توهان کي عزتون ڏي. هيڏانهن هٿ پئجي ويا پهلوان گلدستو خاصخيلي ۽ پهلوان صدام ملاح. گلدستو خاصخيلي صدام ملاح. هيڏانهن سجاد لغاري هيڏانهن اچ. او لغاري هليا هٿون به انعام وٺ. هاڻي آخري ٻه ڏينهن نڪري ويندا. اوهين اچو اوهان کي انعام سڀ ڏيندا. سجاد لغاري هليا. لغاري هليا ڪيترن تي تون هليا هاڻي تڪ ائين نه ڪر وٺجي نه ته سجاد لغاري کي انعام ڏي ۽ پهلوان عبدالله خان کي انعام ڏئي رهيا آهن. هاڻي اچ صديق خاصخيلي 500 روپيا بل رکيو امام بخش لغاري تي بٽاٽو ڀڄي ويو. امام بخش لغاري کان مون کان اچي بل حاصل ڪري امام بخش لغاري. هيڏانهن اچي امام بخش لغاري کي هي مليا صديق خاصخيلي جا 500 روپيا ۽ هيء موٽر سائيڪل جي چاٻي الاء ڪنهن جي ڪري آهي پنهنجا کيسا چيڪ ڪريو هيء موٽر سائيڪل آهي پاٽ پاٽ چاٻي ۾ ائين سمجهو تالو ٻيو لڳل آهي گاڏي جو اوريجنل چالو تالو ڪونهي هي چاٻي جنهن جي به هجي اچي هتان وٺي هن ايڪو سائونڊ واري کان. هيرو پهلوان گلدستو خاصخيلي ڪراچي جو هيرو پهلوان پهلوان گلدستو خاصخيلي ۽ صدام ملاح تمام بهترين جوڙي ڏسو نه ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت واه واه هيڏانهن پهلوان گلدستو خاصخيلي هيء ملهه ٿئي ان کان پوء هوشيار مقابلو سخت صدام ملاح ۽ پهلوان گلدستو خاصخيلي مقابلو واه ڙي گلدستا واه هل ملاح تيسين ٽي ٽي پ پ ڇڏي ڪونهي. بابا هڪڙو منٽ خاموش ڪيو. هيڏانهن سوني چاندي چوڻ ته کاندو آئون وڃان ٿو. اسان وٽ جيڪو چڙهيو سو مڙئي مقابلو ڪندو. بابا سائين اها ڇا ڳالهه ٻڌ منهنجي. تون ائين نه ڪر ته بل تو سان نٿا وڙهن. تون ويهه اسان مان جيڪو به چڙهيو تو سان ٽوٽي ڏيندو. ها ديدار جمالي نه ديدار نه ڇو بلا من نه وڙهي ان سان ڪو پرس ويو نه با ڪڏو وڃان. سائين ڳالهه ٻڌ سو نه آئون ڪو ڄاڻي واڻي ڪونه انعام وٺندو مون کي انبن جون جهوليون ته وڃن پر ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ آئون قسم کڻي ٿو ڪران ته آئون اڳي تو سان وڙهيو آهيان جي سوين سور سسئي کي هوندو ته واندو ڦلون ڪونه هوندو جي غيرت توکي هوندي پياري ته بيغيرت آئون ڪونه آهيان جي چڙي آهي جي آئون توسان نه وڙهيو ته منهنجو پيء ٿيو آهين. نعرو لڳي نعرو حيدري. سائين ذرا سڀ قدر ڪريو نه وڃو سائين جن سيو چيو خان محمد شورو هن ملتار بگٽي ڪري مور پهلوان لالا رحيم هن صديق چارڻ چڪر ڪندو واه بس بمبلا بس ڌڪ نه لڳي هن هٿ ۾ شورو چانڊيو خان محمد شورو قدر ڪريو سائين چارو خدارا اهو گلدستو خاص ڪري اڄ ڪراچي کان هلي آيو مهمان آهي ان کي سڀئي انعام ڏيو قدر ڪريو هلا جي ها هن مهل سونيا جو ٿئي سونيو چانڊيو خان محمد شورو پهرين جوڙي جو پڙو آهي جيئن خان واه سونا چانڊيا واه بل کڻي ويو سونو خان چانڊيو بس چانڊيا بس سونا بس بس سونا واه سونا چانڊيا واه هاڻي جي مل. هن عقيل جت مون کي 100 روپيا انعام ڏنو ۽ يوسف جو مون کي 500 روپيا بل باقي عارب ميرا 500 ديو عارب تم ني بولا هي مين نهين ڇوڙون گا. حاتم شاهه جو سوني چانڊيي، حسين شاهه جو ۽ حاتم شاهه جو 500 روپيا بل، 500 مشتاق جو 1200 سوني چانڊيي تي، 500 مشتاق جو به آهي 1200. هاڻي دوستو انشاء الله تعالي عرب عرب 500 ديو مين ايسي چپ نهين ڪرون گا ميرا ڀائي هي ميرا حق هي جلدي نڪالو مين ڦر بيٺون گا. ابا 500 روپيا او هيڏانهن وڃي ويٺو اهي ۽ 500 روپيا مشتاق ويٺو تو ڏانهن وٺي ٿو ڏيان هزار ئي بابا توکي ملندو باقاعدي صديق خاصخيلي ۽ شير جتن ڏاتو ناڪي يوسف ڏانهن وڃي هن لاهوٽ واري کي انعام ڏيو کٽياڻ ماري ويو. هل جيئن ته 500 وٺون ٿا. سائين اٺين هليا سوني کي 500 وٺي ڏي مشتاق چئي ٿو خانو ته رکل آهن نه. هلو مل کي عامل عامل ٺار. ٿيندو ڪونهي سائين اياز ٿا وٺن مل. جي ابا تون اهو بل جيڪو آهي انعام جو سوني چاندي کي بل 500 آهي سائين وٽ مل ٿئي مل ٿئي. واه واه مل ٿئي ڪم جاٺو پٺاڻ جاٺو. بوٽي چٽا بوٽي چٽا پيو وري پٺاڻ وارو پٺاڻ بچيو بوٽي وري بوٽي وارو پٺاڻ ڪاٺو واهه پٺاڻ واهه واهه بوٽي واهه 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 رهي ڪار پٺاڻ واهه واهه پٺاڻ واهه اڙي پهريون وارو مل محمد قاسم محمد يوسف ڇو. ڀلي پٺاڻ کي هار وجهن اسان جي دل ٿڌي پر سنڌي سڀاڻي ۽ غيرت ڪري ڏيکاريو. اوهان کي آئون چئي ٿو ڇڏيان چئو جو ڪير به هجي سڀاڻي هار. بجا صديق چارڻ هجا چڪر بندر هجا طالبان بروهي اما سڄي ويرو هجا سائين جو حاڪم شاهه جو بل آهي سوني چانديء جو سائين اياز شاهه تي 500. هجا سائين علي حسين شاهه جو 200. ادا اهو خدا کي مڃو هجا صديق چارڻ چڪر بندر. واه لالا رحيم واه توکي مبارڪ هيرا محمد يوسف شيخ کي پنهنجو. انعام ٿو ڏي ڀا هي معنيٰ آهي ڪروڙ آهن منهنجي لاء. سائين 500 مونکي به انعام ڏئي ڇڏ. خان مبارڪ بابا. خير خير. دوستو چوٿين ملاکڙي جو اختتام تي لالا رحيم ڪيو ۽ هاڻ هلون ٿا. دوستو سيد ڏاتو شاهه جو ملاکڙي جو چوٿين جو ٿيو اينڊ هاڻ توهان کي نئون ملاکڙو ڏيکاريندس سيد معصوم شاهه جو ٺٽي شهر ۾ غلام الله ور ۾ ۽ هاڻ هلنداسين انهي ملاکڙي جي طرف تيسيتاڻي مير حسن سولنگي کي اجازت ڏيندو ۽ اجازت کان پهرين ڪجهه غلام نبي شيدي ڪجهه توهان سان ڳالهائيندو. اسان کي وڏي خوشي ٿيندي آهي جي اسان جي سنڌ جي ثقافت ۾ مير حسن سولنگي اسان جو پيارو ڀاء آهي. اهو يوٽيوب اوهان تمام گهڻو ڏسندا ڪريو. هن ۾ اسان جي سنڌ جون تاريخي پهلوانيون اينديون آهن. اڄڪلهه ماڻهو ملاکڙن ۾ وڏا ماڻهو ڪونه ٿا اچن پر يوٽيوب جي ذريعي اسان جون ملون ڏسندا آهن، اسان کي ياد ڪندا آهن، لائيڪ ڪندا آهن. اسان کي ان جي وڏي خوشي ٿيندي آهي. ۽ اسان جي سنڌ جي ثقافت کي دنيا ليول تي مير حسن سولنگي موڪلي ٿو ان جي اسان کي وڏي خوشي آهي هر سنڌي کي کپي ته پنهنجي راند کي نه وساري. دوستو غلام نبي شيدي جون مهربانيون جيڪو مونکي گهرائيندو آهي هتي. اسلام عليڪم دوستو هن وقت اسان موجود آهيون حضرت ڏاتو شاهه رحمت الله عليه جي ملاکڙي جي آخري ڌمال ۾ هاڻي اسان جي موڪلاڻي جو وقت آهي مون سان گڏ موجود آهي وفا حيدر غلام حيدر سمو صاحب تمام بهترين هي پوري جيڪي بازار توهان ڏسي رهيا آهيو هن ميلي ۾ اهو سائين جن جي اسان جو پرين پيارو دوست ۽ ڀاء ۽ مير حسن سولنگي ٻيا اسان جا سڀئي دوست باقي انشاء الله اسان جو يوٽيوب جو اهو چينل ملاکڙا ٽي وي ڏسڻ نه وسارجو ملاکڙا ٽي وي کي سبسڪرائب ڪجو لائڪ ڪجو شيئر ڪجو ۽ انشاء الله ائين ئي يڪو جيترا به ميلا ٿيندا توهان کي ضرور ڏيکاريندا رهنداسين الله حافظ مولا توهان کي ڪروڙون عزتن سان نوازي thank you so much.